علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حمزہ، اس کے بعد یہ نازیہ والی پرفارمنس ہے میرے بچے۔ تمام جلدی کریں بس۔ احباب منتظر رہیں۔ بیچ سکپ کرو، تھوڑے سے سکپ کرو۔ 20 پہ، 20 پہ۔ میں بتاتی ہوں۔ ہم جو آپ اڄاں ساݙے سر نیزے تے نہیں پہنچے۔ اڄاں ساݙے سر نیزے تے نہیں پہنچے۔ اڄاں ساݙی محبت ادھوری ہے۔ اڄاں ساݙے سر نیزے تے نہیں پہنچے۔ اڄاں ساݙی محبت ادھوری ہے۔ عشق دے وچ نماز لازم ہے۔ عشق دے وچ نماز لازم ہے۔ نماز وچ عشق ضروری ہے۔ سر یعقوب۔ جیویں میکوں آن روایا ہئی، ایویں مائیں وانگوں پل پل روسیں۔ یہ سرائیکی کمپٹیشن ہے، سرائیکی لوگ مقابلہ۔ جیویں میکوں آن روایا ہئی، ایویں مائیں وانگوں پل پل روسیں۔ ہک واری رو کے تھک ٻہسیں، دل ول ݙکھسا، توں ول روسیں۔ کیا بات ہے، یہ سرائیکی کمپٹیشن ہے اور شائقین نے یہ فیصلہ کرنا ہے کہ کون ان میں سے اچھی طریقے سے پرفارمنس کر رہا ہے۔ یہ مقابلہ ہو رہا ہے سرائیکی شاعری کا۔ کیا کر رہے ہیں آپ؟ نہ ݙکھڑے آن ونڈیسا کوئی، توں لا کندھاں کوں ڳل روسیں۔ اے شاکر ڳالھ معیار دی ہے، میں اڄ رونداں توں کل روسیں۔ نہ اکھیاں دے، نہ کجلے دے، نہ زلفاں دے، نہ گازاں دے۔ اتھاں احترام پڑھائیاں دے، گݙیاں دے، بنگلیاں دے، پلازیاں دے۔ توں کملا شعر پڑھدا ہیں محبت دے تقاضے دے۔ اتھاں تاں لوگ پڑھدے ہن جنازے منہ ملاحظے دے۔ ڳݨ ڳݨ کے آئیں معلوم ہے پئی، ڳݨ ڳݨ کے آئیں معلوم ہے پئی، سمجھاوݨ دی تکلیف نہ کر۔ دل ہجر دی ہلک ہووے پئی، جند لاوݨ دی تکلیف نہ کر۔ میݙے ڳل گانی تیݙے ہتھ گانا، وٹواوݨ دی تکلیف نہ کر۔ متاں خادم مہندی لائے پووی، میݙو آوݨ دی تکلیف نہ کر۔ ڳالھیں ایجھاں ڳالھیں ہوندین، کہیں کوں بندہ ݙس نی سڳدا۔ ڳالھیں ایجھاں ڳالھیں ہوندین، کہیں کوں بندہ ݙس نئیں سڳدا۔ جیندے راز توں پردہ اٹھدے، جیندے راز توں پردہ اٹھدے، او ساری زندگی ہس نئیں سڳدا۔ ساکوں جی نہ کر نسے جی آہدے، ساکوں خان سہیندئیں ہر ویلے۔ ساکوں جی نہ کر نسے جی آہدے، ساکوں خان سہیندئیں ہر ویلے۔ جتھوں ہٹکوں انتے نہیں ونڄݨا، لنگھ اوہی دو ویندئیں ہر ویلے۔ جی کر کر کے تھک پوندے ہیں، ساکوں جھڑکاں ݙیندئیں ہر ویلے۔ ہݨ عاطف جی وی اوہی کوں کر، جیکوں یار سݙیندئیں ہر ویلے۔ کوٹھیاں، کاراں تے بنگلے، کوٹھیاں، کاراں تے بنگلے، سارے وی آئی پی ماحول منگدن۔ توں تنویر سادگی تے بھلدیں، اڄ دے یار پروٹوکول منگدن۔ ہݨ دل تے گوݙا ݙے ڳئے ہیں، تیݙی مونجھ توں کھاندے مار نسے۔ جے مل پوسیں تاں بسم اللہ، تیݙو آندے ہاسے کار نسے۔ تیݙا اوکھ گوارا نئیں تھیندا، تیݙے خوشیاں دے حصے دار نسے۔ اونویں عاطف تیݙے نوکر ہیں، باقی یار نہ سݙ، تیݙے یار نسے۔ سچ ݙسیں، اے دنیا پاڳلاں دی بستی نئیں لڳدی۔ سچ ݙسیں، اے دنیا پاڳلاں دی بستی نئیں لڳدی۔ اتھاں او وی بھا سیکے جیکوں سردی نئیں لڳدی۔ اتھاں او وی بھا سیکے جیکوں سردی نئیں لڳدی۔ سجھ دے اڳوں ݙیوا ٻالو پتہ وی نئیں لڳدا۔ جݙاں دے اوندے پیر چمین کھنڈ مٹھی نئیں لڳدی۔ ہݨ ٻیڑی ٹھیل ملاح جیویں، ہݨ ٻیڑی ٹھیل ملاح جیویں، ݙیساں کریساں ڈھیر دعا، میکوں پار پچا۔ لنگھ ڈھول پیارا پار ڳئے، نہ وقت کھنہا، میکوں پار پچا۔ اڳے دردیں دی ودی ماری ہاں، نہ درد ودھا، میکوں پار پچا۔ متاں پتݨ تے کاشف مر پوواں، ہن آخری ساہ، میکوں پار پچا۔ سر یعقوب صاحب کے مطلب مخاطب ہو کر میں شعر پڑھ رہا ہوں۔ تیݙے نال جݙݨ دا واسطہ تھئے، میں روز نماز قضا پڑھداں۔ تیݙے در توں فرصت نہیں ملدی، ادھی رات پجار عشاء پڑھداں۔ ہر وقت نماز اچ بھل وینداں، بھن روز نماز قضا پڑھداں۔ کیا تھیسی محسن سجدے وچ، میکوں یاد نہیں میں کیا پڑھداں۔ تیݙی کیویں یاد بھلاواں میں، تیݙی کیویں یاد بھلاواں میں، ہر موڑ تے خان توں یاد آندیں۔ جݙاں سݨداں کہیں ہمسائی دے آ ڳئن مہمان توں یاد آندیں۔ جݙاں انڳلیں نپ کے ٹردے ہن، کوئی ݙو انسان توں یاد آندیں۔ تیݙا عاطف نماز دا وعدہ ہا، آوے کوئی اذان توں یاد آندیں۔ جی ماندا ہے دل کرلاندی، اکثر ہے بے چینی راہندی۔ جی ماندا ہے دل کرلاندی، اکثر ہے بے چینی راہندی۔ پیر دے تلے کیڑی آئی ہے، سال تھی ڳئے نندر نہیں آندی۔ زوردار تالیاں ان بچوں کے لیے۔